شوي اسمي ذي الحجه الحرام شوود سنه وجن شالي سجري ادين هو دين چه کلی دینی ذکر اندونی تاریخ ما ہمیشہ ہمیشہ واسطے باقی رہسے مومنین نا جذبات مولا پر فدا گری اتنی کہ غمان میں بھی نہ آوے اے معلوم پڑے کہ گویا عید نو دن چھے سگلا مومنین انتظار ما تھا کہ وہ دن کیوارے نصیب تھا سے دیوارے دائی زمان پوتانا قدم میمون سی آ زمین نے مشرف کر سے مفضل سے پوتین آکانی تلات منیرہ وہ سورج بنی رہے اندورنی زمین پر چمکی کہ جے سورج نی چمک سی زمین پر کوئی اگر ناپاکی ہوئے تو پاک تھے جائے آ مولانا قدم میمون سی اندورنی زمین پاک تھے گئے مولا تیری ایک نگاہ کرم نے کہاں سے کہاں ہم کو پہنچا دیا